ففزع من في السماوات ने कहा था वो सरज़मीन देवबंद खुदा को आ गई पसंद, खुदा ने फैसला किया यहीं बनेगा मदरसा। नबी ने नक्शा खींचकर और नक्शा भी वसीअ तर और कहीं है नौदरा नहीं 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 नहीं। उसी सरज़मीन के एक नौखेज़ कारी जनाब कारी अब्दुल बासित साहब खारी बिजनौर मदरसे में उस्ताद हैं। आप तशरीफ़ लाए हैं। मैं हज़रत से गुजारिश करता हूँ चूँकि सफ़र है आप तशरीफ़ लाएँ और तिलावत कलाम रब्बानी से हमें मुस्तफ़ीज़ फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ويوم ينفخ في الصور ففزع من في السماوات والأرض ما شاء الله سبحان الله। ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله وكل أتوه داخرين ما شاء الله سبحان الله। وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب ما شاء الله سبحان الله। صنع الله الذي أتقن كل شيء ما شاء الله سبحان الله। إنه خبير بما تفعلون ما شاء الله سبحان الله। ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله الله أكبر ما شاء الله سبحان الله। وكل أتوه داخرين ما شاء الله سبحان الله। وترى الجبال تحسبها جامدة وهي تمر السحاب صنع الله ما شاء الله سبحان الله मरहबा। बहुत खूब कारी साहब माशाल्लाह। صنع الله الذي
أتقن كل ما شاء الله. وكل عتوه داخرين وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب الله ما شاء الله سبحان الله. اللهم زد فزد. صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون. من جاء بالحسنة فله خير منها ما شاء الله. من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. ما شاء الله سبحان الله. ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار. ما شاء الله سبحان الله. هل تجزون إلا ما كنتم تعملون. ما شاء الله. إنما أمرت أن أعبد رب هذه البلدة التي حرمها ما شاء الله. وله كل شيء ما شاء الله. إنما أمرت أن أعبد رب هذه البلدة التي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين. الله أكبر. ما شاء الله سبحان الله. وأن أتلو القرآن ما شاء الله. وأن أتلو القرآن ما شاء الله. وأن أتلو القرآن فمن اهتدى
माशाअल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद। बहुत खूब कारी साहब, जज़ाकल्लाह। वक़ुलिल हम्दुलिल्लाह, माशाअल्लाह। वक़ुलिल हम्दुलिल्लाहि सयुरीकुम आयातिही फ़तअरिफ़ूनहा। माशाअल्लाह। वक़ुलिल हम्दुलिल्लाहि सयुरीकुम आयातिही फ़तअरिफ़ूनहा वमा रब्बुक बिग़ाफ़िलिन अम्मा तअमलून। माशाअल्लाह, सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वश्शम्सि वضحاها माशाअल्लाह। वल्क़मरि इज़ा तलाहा वन्नहारि इज़ा जल्लाहा वल्लैलि इज़ा यग़शाहा। माशाअल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वश्शम्सि वضحاها वल्क़मरि इज़ा तलाहा वन्नहारि इज़ा जल्लाहा वल्लैलि इज़ा यग़शाहा والسماء وما بناها। माशाअल्लाह, सुभान अल्लाह। बहुत खूब, माशाअल्लाह, जज़ाकल्लाह खैरुल जज़ा। والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها माशाअल्लाह, सुभान अल्लाह। والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها माशाअल्लाह, सुभान अल्लाह, अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद। والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها माशाअल्लाह, सुभान अल्लाह। बहुत खूब कारी साहब। قد أفلح من زكاها وقد خاب من دساها माशाअल्लाह, सुभान अल्लाह। كذبت ثمود بطغواها
माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها माशाअल्लाह ولا يخاف عقباها माशाअल्लाह لا إله إلا الله والله أكبر ولله الحمد माशाअल्लाह لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر माशाअल्लाह सुभान अल्लाह إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم माशाअल्लाह जज़ाकल्लाह